سلام كبرات تخاتلت مدباتنا كم ياللخم تسقات عناكم نحنا متشم انترفونا فوتكم تبغى لنا أبي وتكم تعنا أبصرحكم كعوتنا تمننا نابزل لهم زدالنا لكم مدب بزعباتي نتوم كل التبولوتاتن بوسلاتن سنتوين هاجرنا زخونو مرهاو ملسن قرمي عندومن زي سامة معهم قداي زدز تحستوينا حزنا لكم متينا زلنا كنمي مجمارنا جن مورالكم أبكتسالنا سرحنا حقاز لزخونة حدراكم بشير لايك كومنت تعجبونا الناس زخاخرنا بقتا نمدبنا خنبل سنتواوي مرهاو ملس ابت مسغازيتنيا امانيل برهم اب ايريود انترتينمنت زغبرو قال محتد بزعبا كليبات هاجرنا بحفشخا سنتو هاجرنا استزاربو بوزح غزي كمزي سمامع زنبرو بمغلاز ابز حجي وانغن نخلت سرحن منقدن ان العلو بخفت حسابات عليلوم ولا اي سمامعغن اتخلتيوم ببمنقدوم زخدو زنبرو غعزو نعبيت سنتو هاجرنا مخانيوم زامنو أبتا أقاتامي أبكلتشن عصر سلستن عود أوسكار زخونت هببتي إيرتراويت أمريكاويت سنتضاويت تفاني حدش ناب إيرترا متيا بمنبارا بمنقدي كومشنر بهالن سبورتن أمباسادر زمدة تخلا مسناي مرهاو جوجل دراما تراخيبا كليبات هاجرنا أبصبغ درجة خمزلو بنيادنا قد قالات أب متيهت من السي كمزغلت أتيو مرهاو ملس حبيرو أبزو وانكا مرهاو ملس بزعبا كليبات هاجرنا انها تزاربن كلو نتا قدفيو تبل نايقرماي عندهم درف زكيرو كمز خبل تزاريبو كل سب ابتا درفي سعسعي كمز نبور كترايز فلت اتحاسابات نايتا كليب جن ناتين يرو بمبال قليصو ابتقال محتد نتا قدفيو تبل درفي تتقي مملاس لزنبور خا قرماي عندهم بكوبرايت حزوام منالبات جن جلجل سنتواويان درفتاتهم سلسرقهم كاب سرق متان كدحنيلهم نسرحاتهم زقوصاصر مناجر وي وكيل يغبريوم از مناجر وي وكيل كا نخلو سرحاتهم بعلو سلزقوصاصرو زخونه كاب سرحاتهم نزتقم سب بكوبرايت كهرمو يخليو سلازن مراون كوم اغاطيمو خيكون زبلو بزحاتيوم اتا فيديو بكوبرايت مستهرمت كا مرا بحرقان نعيس دحان أبتأتاوي اترخبلا ساعات نزا يوتيوب channel معصاوغن بأتاوي نايزا فيديو كالسنتوا فريات نغيس الرح جيركا حساباتي دسنت زيلكا سلمنتاي نافز بوصيخا زيتملس سلمنتاي كوم تكبر وزتنا بلا كملس تسميعو قرماي عندهم كا بمنقدو ولقاوي ناي فيسبوك حسابو حاكي سانا انا وديت حاسوتنا علم زيراتات ملس كبلوس كمزبايو نجرات زق مسفلو حقي مرتوعة حيزا كتمتسيا كبل ملسيهيبو سنت ببنيا مستبب زرخبيو مسماي زرخبيو مرهاو ملس مجمريا انكو عب سلام تملسكا مرا ودي بمقصال افتا فيديو زوتخم هادر فيتراي اوصيخم نتا فيديو كسقلوا نلابوكم مغنياتو نتا در فيترايو كوبرايت يلو كخص زخل سنتواو مرا بعال قرماي عندهم مساخم ناي سنتباب سب تدقاقيفهم بواقاخم نقدمي زوصيوم سلز مرا نقدميت كيتمتس نبعال زيوم سقاتيخا نسو سلزخونايو بسنباده بزولون زيلن نزا فيديو كعصوها خيلو نسخا أبرسخا تأمن بزح تفر اللخا نبعال نسوغن سدت وصم سفلو كما بحوصا زتدف اماي نتسيفهم يوم مخنياتو حساب يبلو من كابي كمتس اتزحزن دما حساب كمزلوم حساباتكا بناصاناي مغلاص بزبل كوغسكوس مجماريو بزخونه مرا اجوخا كل حزب ኤርትራ ابغون خايو كمتم املاخ زخدي كونكان كم قدمكا بقنعنا سرحا قصل بزعبازي غنا خيتنسه زودقا جن نابانا قدفو بمبالون جلسبات ابغون مرا خمزلو انصيروم يوم مرهاو ملس حد خابتم نفعات بولس قدز تقم سنتواو هاجرنايو نمرهاو ملس أبكلتشحن سلستن 4 بيليو يخون نمعزاب مرئيد نابيت مرت سماتات مسكدنا بتم أبجلتات سميناو معراب مسانا زنبرو استسرحت أبهالي زتكورت دكة مرتات بل ناي مدرخ سراح أما توز قبرا قص بهاري مسرا خويه متناقي لعل زبصحه مستأمتش مخانو أبتغزيه مسمخ قال قانقا تگرنياون تقاليسيو صقمات زي سعرو زنبره مرهاو ملس دحريون نويح كيصنحه فيلم زغدام سرحه
ፊልሙ ድማ ኣብ ሲኔማታት ኣስመራ ክትረአ በቕዓት ከምዚ ጀመሮ ዘይኮነሉ መርሃዊ መለስ ብዝተፈላለየ ጸገማት ተጎናዲቡ ኣብ ጥበብ ብዙሕ ክሳተፍ ንሪኦ የለናን ኣብ ገለገል ዕላል ግን እቲ ዘጋጥሞ ጸገምን ዕንቅፋትን ይገልጾ እዩ መርሃዊ መለስ ሓያል ናይ ምፍጣር ተኽእሎ ዘለዎ ደራሲ እዩ ስለዚ ንኹሉ ንምብዳህ በይኑ ዘይኮነም ናይ ህዝቢ ደገፍ እውን የድልዮ እዩ ብዝተፈላለየ መንገዲ ደገፍና ኣይንብቀቐሉ ገና ናይ ውሽጡ ማዕድን ብዝግባእ ንግዳም ዘየውፅአ ክንከስሮ ዘይብልና ኮኸብ እዩ ስለዚ ኮኸብ እውን ግርምኦም ኣጉሊሖም ዘርእይሉ ሰማይ የድልዮም እዩ ግርማይ ዓንዶም ኣብ ኤርትራ እዩ ተወሊዱ ኣብ 80ታት ምስ ስድራ ቤቱ ንሱዳን ተሰዲዱ ኣብኡ ዓብዩ ድሒሩ ኣብ 1995 ዓመተ ምህረት ናብ ኤርትራ ተመሊሱ ፍቕሪ ሙዚቃ ምሳይ ተወሊዱ ዝብል ስነ ጥበባዊ ግርማይ ዓንዶም ዋላ እኳ ናብ ስነ ጥበብ ዓለም ብንእስነቱ እንተተጸንበረም ኣብ መጀመርያ ግን ኣብ ስእሊ ወይ ፋይን ኣርት ይነጥፍ ከም ዝነበረ እዩ ዝግለጽ ድሒሩ ሙሉእ ብሙሉእ ናብ ሙዚቃ ዓለም ብምእታዉ ኣብ ደርፍታቱ ዝጥቀመሎም ዝተፈላለዩ ቅዲ ሙዚቃ ብፍላይ ድማ ቅዲ ሙዚቃ ኣፍሮ ካርቢያን ንደርፍታቱ ፍሉይ ይገብሮ ኣቐዲሙ ኣብ 2011 ዓመተ ምህረት ብርሃን ዓይነይ ብእትብል ደርፉ ንሽልማት ዝበለጸ ሙዚቃ ኣፍሪካ ዝተረቑሐ ክኸውን እንከሎ ኣብ 2016 ድማ ብህይወት እትብል ዜምኡ ኣብ ሽልማት ጃያ ዓለም ለኻዊ ኣፍሮ ቅዲ ሙዚቃ ንኽልተ ሰሙን ተረቑሑ ስነ ጥበባዊ ግርማይ ዓንዶም ንቅዲ ሙዚቃ ኤርትራን እቲ ንሱ ዝጥቀመሉ ቅዲ ሙዚቃን ገሊጹ ነይሩ እዩ ብሓፈሻ ድማ እታ ህይወት እትብል ደርፉ ህይወት ብብድሆታት ዝተኸበት ከም ዝኾነት እንተኾነ ንዝፀዓረ ግን ይውሓድ ይብዛሕ ጻምኡ ከም እትህቦ እትገልጽ ደርፊ እያ ግጥምን ዜማን እውን ባዕሉ ግርማይ ዝገበራያ ዝበዝሕ ግዜ ግርማይ ዓንዶም ግጥምን ዜማን ደርፍታቱ ባዕልዩ ግዜ ሂቡ ዘዳልዎም ካብ ናይ ቀረባ ዓርኩን መሳርሕቱን ዝኾነ ዓወት ፍስሃየ መንግስቲ ኣብ ገብረ ገርግሽ ይርጋለም ፍስሃ ኣብ ኣልቡሙ ሓንቲ ግጥሚ ዝሃበቶ ከም ዝተቐበለ ኸኣ ይገልጽ ስነ ጥበባዊ ግርማይ ዓንዶም ብዝኽተሎ ፍሉይ ቅዲ ሙዚቃ ጥራይ ዘይኮነም ብፍሉይ ቅዲ ሳዕስዒት እውን ይፍለጥ እዩ ንዝሓለፈ 9 ዓመታት ኣብ ኣፍሮ ካርቢያን ዝበሃል ሳዕስዒት ከም መምህር ኮይኑ ከም ዝሰርሐ እውን ይገልጽ ብተወሳኺ ኣብ ሃገረ ሱዳን ኣብ ዝነበረሉ ኣጋጣሚ ምስ ሱዳናውያን ስነ ጥበባውያን ኣብ ዝተፈላለየ መድረኻት ይሳተፍ ነይሩ እዩ ስነ ጥበባዊ ግርማይ ንቅዲ ሙዚቃ ትግርኛ ወይ ነቲ ብጓይላ ዝፍለጥ ቅዲ እውን መሰረታዊ ዝኾነ ኣሰራርዓ ሙዚቃ ክህልዎን ኣብ ኤርትራን ኢትዮጵያን ጥራይ ተሓፂሩ ከይተርፍ ዓለም ለኻዊ ተቐባልነት ዘለዎ ሙዚቃ ንምግባር ለውጥታት ብምትእታው ሓድሽ ሙዚቃታት ኣዳልዩ ነይሩ እዩ ግርማይ ዓንዶም ምስ ልኽይ ኣደይ ካልእ ምስ ፌበን ጸጋይ ኮይኑ ዝሰርሐ ኣልቡም እውን ሰሪሑ ናብ ህዝቢ ኣቕሪቡ እዩ ግርማይ ዓንዶም ገዛና ብርሃን ዓይነይ ህይወት ጆናን ካልእን ዝብላ ተዘከርትን ጥዑማትን ደርፍታት ዓዩ ናብ ህዝቢ ዝዘርግሐ ስነ ጥበባዊ እዩ ኣብ መወዳእታ እዞም ክልተ ብሉጻትን ቡስላትን ስነ ጥበባውያን ሃገርና ዝኾኑ መርሃዊ መለስን ግርማይ ዓንዶምን ብዙሕ እዋን ብሓንሳብ ዝሰርሑ ኣሕዋት እዮም ነዚ ኣብ መንጎ ክልቲኦም ኣጋጢሙ ዘሎ ጉዳይ ከዓ ከም ቀደሞም ይህን ምሂን ተባሂሎም ብለባም መንገዲ ክፈትሕዎ ንላቦ እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ መደባትና ብዘቕረብናልኩም መደብ ዓጊብኩምን ተዘናጊዕኹምን ክትኮኑ እናተተስፈና እትደልይዎ መደብ ኣብ ኮመንት ክትጽሕፉልና እናተላበና ኣብ ዝቕጽል ብኻልእ መሃርና ዘናግዓን መደብ ክሳብ ንመጸኩም ሰሰናዩ ንኹልና